8 گھنٹے میکوں فی الحال اتھاں تھی ڳئے۔ پیریں دی حالت ݙیکھو، گارا پیندے کھڑوں۔ اتلی پئی تھیندی پئی ہے۔ گارا اضافی لاتھے ہیں استاد جی؟ ٹھیک ہے۔ سیل اضافی پئی ہے تساں کنے۔ باقی ہݨ تلوں بندہ غائب تھی ڳئے ذرا سیل۔ ہیلو جی، تو گائز السلام علیکم، امید کریندا کہ سارے بھرا خیر خیریت نال ہوسو۔ اڄ دے ساݙے نویں پیارے جیہے چھوٹے جیہے ولاگ دے وچ تہاکوں خوش آمدید۔ تاں ویور، اڄ دا ولاگ بہت ہی زیادہ مزیدار تھیوݨ والا ہے، کیونکہ اڄ میں تہاکوں ملواوݨ والا ایسی شخصیت، ایسے بندے، ایسے آدمی نال جو کہ ساݙے علاقے دی مشہور و معروف ہستی ہے، سردار استاد جمشید الدین جمشیدی صاحب۔ تاں گائز، ہنیں دی شاگردی دے وچ کم کرݨ دا موقع ہر بندے کوں نہیں ملدا۔ تاں اے موقع، اے شرف اڄ ساکوں ملیے۔ تاں اڄ تہاݙا بھرا آیا کھڑے استاد جمشید دے نال تھوڑا جیہا کم کرݨ تے اپݨی فٹنس کوں بہتر کرݨ واسطے۔ تاں گائز، اڄ میں تہاکوں ملواوݨ والا ہوں عظیم شخصیت نال، عظیم بندے نال، عظیم۔ حالی تاں کھڑے ہن اتے، میرے خیال ہے کم کار کریندے ودن۔ تاں جس ٹائم جوں ہی تلے آندے پن، ہنیں نال تہاکوں انٹروڈیوس کرویساں، تہاکوں ملویساں۔ تے ہنیں دی استادی والی جرنی دے بارے تہاکوں ٻہوں ہی زیادہ، ٻہوں ہی زیادہ میں ݙسݨے، کیونکہ اے او استاد ہن جنہیں دا رتبہ، جنہیں دی شان پوری وستی دے وچ مشہور و معروف ہے۔ تاں ہنیں دے بارے کجھ ݙسیسن استاد نیاز علی شاہ صاحب۔ تاں استاد جی، استاد وݙے دے بارے کجھ ݙسو، کیا، کیسے استاد ہن، کیسے؟ استاد چنڳن، بہترین ہے، اپݨا گزارا رہے ہوندے۔ استاد لیول دے تاں گزارا کینا کریندے ہوسن؟ گزران نہیں تھیندی، کیا کرے مزدور چودہ بندے، کیا کرے، سویرے رات کما کما روز روز۔ او تاں تہاݙی نہیں تھیندی نا، استاد جی جیڑھی گزران ہے نا، میں تاں او ݙساؤ میکوں۔ استاد دی گزران ݙساؤ۔ اچھی ہے، اچھی بھی ہے، او کہیں ویلے اچھی تھی ویندے، کہیں ویلے ݙیہاڑا کھنیج ویندے پیا۔ ہاں۔ پر او ہکو سامان تھیندے۔ تاں استاد ٻیٹھا کھل رہے، تھوڑا جیہا نظردا تاں کائنا پیا سی کیونکہ اپݨا سورج ہے۔ تاں خیر، اڄ میں اتھاں آیا کھڑاں ہک پوری ݙینہوار اپݨی مزدوری کرݨ تے چیک کرݨ کہ اے فیلنگز کیویں ہوندیاں، اے تاثرات کیویں ہوندن کہ مزدور ہک دی سارا ݙینہہ کیویں گزردے، کیویں لائف اوندی گزردی ہے، کیویں او اپݨی ݙیہاڑی ݙیندے تے اوندا یعنی کہ ساری تھکاوٹ لتھی ویندی ہے۔ تاں اڄ ایندا اینڈ تہاکوں شام کوں ݙسیساں۔ تاں خیر، نیاز صاحب، چس ہوسی میکوں ایں کم دے وچ؟ بس ٹائم پاس کرݨ پیا۔ ہاں، اے تاں ہے۔ ٹائم پاس ہی نہیں، چلو ݙیہاڑا کھن کھپ ویسی، چلو ݙینہہ وی مک ویسی۔ اوویں سارا ݙینہہ ٻیٹھے ٻیٹھے ݙینہہ مک ویندے۔ چلو تھوڑا جیہا انسان کھیل لڳا کھڑا فٹ تھی ویسی۔ کھیل لڳا کھڑا، کھیل لڳا کھڑا۔ استاد جمی فل شور مچی پئے کہ ایندی آواز وچ نہ ونڄے۔ وقت گزارݨا۔ ٹھیک۔ تاں گائز، فی الحال میں ویندا تھوڑا جیہا ٻاہر کم۔ تاں استاد جی، 2 منٹ دی میکوں چھٹی ݙیو چا۔ اوکے۔ باقی استاد جمی تلے جیڑھے ویلے آندا پئے نا، ول تہاکوں انجوائے کرویسوں، چل کرویسوں۔ باقی جے تک چینل کوں لائک چا کرو، سبسکرائب چا کرو تے شیئر چا کرو، ول ملدوں تھوڑی دیر۔ سوری بھرا کوں نے آکھیا کہ سٹول کہیں دا ہا، چا وی میں آیا ہم تے ہݨ ݙیوݨ وی میں ویندا پیاں۔ تاں سٹول میں ہݨ ویندا پیاں ہݨ کوں ݙیوݨ۔ تاں اے کیا ہے؟ ایکوں کیا سݙیندے ودے ہاوے؟ ایندا ناں کیا ہے؟ ایندا ناں؟ ہاں۔ کیا ناں ہے ایندا؟ ایندا ناں کیا ہے؟ ایندا ناں؟ پتہ کینی؟ ایندا ناں ہے سٹول۔ تساں ہݨ کیا سݙیندے ودے ہاوے ایکوں؟ تتول۔ تتول، تتول سݙیندے ودے ہن۔ تاں گائز، میݙا ہک خوبصورت ملیر ہے، اے ہک چھوٹا چھوٹا ملیر ہے، میݙے ہک مامے دا پتر ہے، خوبصورت ہے۔ اے ہر ویلے میݙے نال ودا ہوندے، ہر ولاگ دے وچ کوشش کریندے کہ میں آواں، لیکن آ نہیں سکدا، بدقسمتی دے نال۔ تاں ہݨ میرے ویورز کوں کیا آکھسیں؟ آکھیں چینل کوں لائک چا کرو جلدی جلدی۔ بس تیری پشتو تاں میکوں سمجھ نہیں آندی، توں ݙسا۔ آکھ جلدی جلدی نے چینل کوں لائک چا کرو۔ شیئر وی کرو۔ سبسکرائب کرو۔ ول سٹارٹ کریں اڳوں دا ولاگ۔ ولاگ۔ باقی ملدا تھوڑی دیر۔ اڳی دا پتہ کیوں کیا کرے توں؟ ہݨ نہ پگا پاݨی تھیا ودے، سٹول چا تے۔ تیں میرا سارا کم ݙٹھا ہے۔ کو؟ جو بھی میکوں جو سٹول چاتا ہویا صرف ݙٹھے تیں، تے میرے ٻیا کم کینی ݙٹھا کہ میں پچھوں کیا کرتے ہاں۔ توں وݙا کم کر تے ݙٹھے میں، پتہ میکوں تیݙا۔ اچھا، میں ایندا مطلب کشا کینی کریندا۔ کشا کیتا ہے؟ ہݨ توں تے پگھرو پاݨی تھیا ودی ہے۔ اے کینی نظردا پیا، سامݨے پگھر نظردا پیا۔ میں منہ دھو تے آیا ہݨ۔ اچھا، ایندا مطلب پگھر انسان کوں نہ آوے۔ ہاں، کیوں آوے کیوں؟ کم تاں کریندے نا، جان مریندے، ایفرٹ لیندے۔ اے تیری جان لڳدی پئی ہے، جان ہے سٹول دے، چوکے 2 کلو وزن دا۔ اے 17 کلومیٹر دا میں سفر کر تے 17 کلو، ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ اے تھوڑا وزن ہے۔ صحیح ڳالھ ہے، 17 کلومیٹر۔ چلو جی، ہاں، اے میں اتھاں پہلے سٹے ٹرالیاں مٹی دے، ایں وجہ توں تھوڑا جیہا ان کمفرٹیبل محسوس کریندا پیاں، ایں وجہ توں تھوڑا پگھر نکل آیا جسم چوں۔ باقی بھی فٹ ہیں۔ طبیعت صحت مزے۔ میرے ویورز کوں کیا آکھݨ چاہندے؟ میں ایہو کجھ آکھݨ چاہنداں کہ لائک سبسکرائب کرو، چینل کوں شیئر کرو۔ تساں میرا چینل ݙیہدا رہندے؟ صرف روز ݙیہدا۔ خیر وی۔ اے میرا یعنی کہ پریمیم ویور ہے۔ باقی ملدا تھوڑی دیر بعد۔ فائنلی، فائنلی میں سٹول پہنچا ݙتے، تاں ہݨ میں آکھیا تھوڑا جیہا جلدی دے وچ، کیونکہ تھوڑی جیہی تھی ڳئی میرے کوں لیٹ، تاں ول او اے نہ سمجھن کہ اے کم چور ہے یا فلاں، تھوڑا جیہا کم بھیجے تے زیادہ لیٹ کر رہے، تاں ایں وجہ توں تھوڑا جیہا چلدے ہیں ول۔ یہاں پہ گارا تساں چیک کرو، حالی ایندے وچ پاݨی انٹر تھیوݨے، یعنی کہ بھوں وغیرہ، بھوں تے مٹی کوں رلا تے اے سسٹم ایندا بݨیا پئے۔ ادھ دے وچ جا ہے پاݨی دی، تاں ہیکوں رلا ملا تے فٹ کر تے۔ تساں کیا کریندے کھڑو؟ تہاݙا اتھاں کیا کم ہے؟ توں تاں ہر ویلے مٹی بݨیا پیندی چودا۔ کوئی دھاں دھوں آ، ونڄ فریش تھی آ، کوئی صاف ستھرا سوٹ پا ونڄ۔ مٹی کھندا ٻیٹھی؟ ہاں، کھندا ٻیٹھی۔ اے کھندا ٻیٹھی ہے، ݙیکھاں۔ ہاں۔ مٹی کھندی؟ ہاں، اے مٹی۔ مٹی کھندا رہندے؟ ہاں، اے مٹی کھندا رہندے۔ کھندا رہندے، کوڑ نہ مار۔ ہاں، کھندا۔ اٹھی توں۔ اٹھی دفع تھی۔ بدتمیز آ۔ تاں باقی ڄلدے ہیں اندر، چاہ آ ڳئی ہے، ول اڳوں ݙس۔ شاپر ویور اتے ڈن تھی ڳئے فٹ۔ ہݨ ایندے اتے سٹیسی مٹی، گل وغیرہ پا تے اتھوں ݙیسوں آپاں کنی، یعنی کہ بند جیڑھی سٹیندے نے، تساں ݙیکھ سڳدے ہو، جیڑھی ݙوجھے اے سریاں ݙتے لاتھن علیحدہ، ایسے طریقے دی اتھاں بنی ݙیوݨی پوسی۔ ول سٹارٹ اپ تھیندے اڳوں تے۔ چلو، اے ٻیٹھی وے کھکھر، اے چیک کرو سا، اے اگر اݙ پئی تاں ساکوں نہیں بچیندی۔ باقی خیر نصیب وچ ہے تاں پٹ ویسی، باقی ڄلدوں تلے کیا سی۔ استاد العلماء ہݨ لیندے پن بنی، چیک کرو، اتے گل وغیرہ تھوڑی ہالی پاتی نے، انہیں آکھے پہلے بنی ݙے گھنوں اساں، ول اڳلا کم اساں سٹارٹ کریسوں۔ تاں استاد جی، اے ٹوٹل چاروں طرف بنی ہوسی، چاروں طرف اے بنی ہوسی۔ اے چیک کرو، جیویں اے ݙتی لاتھی، اے ہݨ لاتے نے پرنالا، اتھاں اگر پاݨی دا بہاؤ بݨائے نے تاکہ تلے تے ونڄے پاݨی۔ استاد کوں کہیں شے دی کمی کائنی، گارا اضافی لاتھے ہیں استاد جی؟ ٹھیک ہے۔ سل اضافی پئی ہے تساں کنے۔ باقی ہݨ تلوں بندہ غائب تھی ڳئے، ذرا سل پکڑواوے۔ تاں ہݨ ول تھوڑا جیہا کم اوکھا تھی ونڄے کہ اب سل دی کمی تھی ونڄے۔ سݙو ہاں، تساں سݙ مارو کہ اب تاں کوئی خفیہ الفاظ نال ہی میں سݨے۔ میں تاں سݙ سݙ تھک پیا۔ کوئی خفیہ الفاظ الا ہاں۔ نیازی اوئے۔ ہائے نیازی۔ خیر ہووی۔ نیازی دی تاں آواز نہیں آندی، نیازی جواب ہی نہیں ݙیندا کہیں طریقے۔ نیازی غائب تھی ڳیا، پتہ نہیں لڳا نیازی۔ الا ہک دفعہ سݙاں۔ نیازی اوئے۔ نیازی نہیں آندا اڄ۔ نیازی کوں موقع مل ڳیا۔ نیازی آ ڳئے۔ کیا واش روم ہووے؟ سل کائنی؟ سل کائنی۔ سل دا ہݨ کیا تھیسی؟ سل تاں لاؤ جھپاؤ۔ میں جھپاواں؟ تساں جھپا سڳدو، تساں جھپاؤ نا۔ ہو سݙو میں تاں بھلا اے کم ٹھیک تھی ویسی نا۔ اضافی سل تہاکوں ملی ہے۔ چلو آوے نا، 2 منٹ۔ 2 منٹ ویٹ چا کرو۔ ٻاہر کائنی، ٻاہر کائنی، ٻاہر ہووے تاں آواز ݙیوے۔ واش روم ہوسی، امید کافی ہے۔ باقی ولا گارا سک ویسی جے تک۔ انتظار چا کر۔ میں تلے لہہ ونڄاں۔ چلو ݙیکھدوں ہک ادھی جھپ وینوں اگر جھپیندی۔ فائنلی استاد جمشید اپݨا کم کار کر تے دریشی مریشی کر تے ہݨ فٹ فاٹ ماحول نال اتھاں ٻہہ ڳئن۔ استاد جی کیا حال ہے؟ اللہ دا شکر۔ طبیعت ٹھیک ہے؟ ٹھیک۔ تے تہاݙی لائف دا کتواں کم ہے؟ اے کوئی یاد کائنی۔ زندگی توں کتی عرصے توں اے کم سٹارٹ کیتے وے؟ کتی سال؟ تقریباً 2013 چ سٹارٹ کیتا سے۔ 2013 دے وچ ڈائریکٹ مستری آوے یا سکھݨ سٹارٹ کیتا وے؟ مستری آسے سکھݨ 2007 سٹارٹ کیتا سے۔ 2007 دا کم سکھدے پیو؟ ہاں۔ تاں یعنی کہ 13 وچ اپݨا کم سٹارٹ کیتا وے، 7 توں 13، 6 سال کم سکھدے رہ ڳیا وے۔ ہاں، مزدوری کم۔ مطلب کہ اتنا عرصہ ولا تاں لیول ہے نا، کیونکہ پراݨے دور دے مستری ہن، 2007 توں اڄ 2025 لڳا کھڑے، ڳݨو چا، یعنی کہ 2007 میری پیدائش ہے استاد جی، تے ہنے 2007 دے وچ اپݨا کم سٹارٹ کیتے، تے اڄ انہیں کوں 18 سال تھی ڳئے، 18واں سال، 18واں سال انہیں کوں سٹارٹ تھی ڳئے۔ تاں زیادہ تر کم کیڑھی جا تے کیتے وے، جی اپݨے علاقے یا ٻاہر؟ زیادہ تر لاہور۔ لاہور دے اندر ہی سکھیا وے؟ سکھے لاہور سے، کم لاہور کیتے، باقی اب تک پنجاب تو پھر ایسے، باقی سندھ والا پاسا کم سکھے۔ باقی ویور، یعنی کہ میں اڄ توں اے اسٹیمیٹ لا گھنساں کہ استاد جمی اس وقت دے مستری ہن، اس وقت دے شاگرد ہن، جݙاں دا میں پیدا تھیا ہم۔ 2007 دی میری پیدائش ہے استاد جی۔ اڄ میں 18ویں سال ویندا پیاں تے تہاکوں وی 18 سال مکمل تھی ڳئے کم سکھدے ہوئے۔ تاں یعنی کہ میری پیدائش تے تہاݙا کم دا سٹارٹ اپ سیم ایئر دے وچ ہے۔ تے میرے ویورز کوں ہݨ کہنے ہیں۔ میرے ویورز کوں ہک آخری پیغام ݙیو چا۔ استاد جمی کوں میں اپݨے پچھلے چینل دے اندر ولاگ دے وچ انیندا ہاں۔ استاد جمی، تہاکوں میرے پچھلے ولاگ یاد ہے نہیں؟ ہݨ میں بڑا کریئیٹ کیتے اپݨا نیو چینل، جیڑھا میرا پہلے والا یوٹیوب چینل ہے، جیندے وچ تہاکوں پیندا ہم، او میں ختم کر ݙتے ہݨ۔ 6900 سبسکرائبر والا چینل۔ تے ہݨ میرے ہن 53 سبسکرائبر۔ سݨی، ہݨ میرے نی چینل تے 53 سبسکرائبر۔ تاں ہݨ اپݨی محبت ݙکھا، اپݨے چاہݨ والے کوں آکھ گھنے چینل کوں لائک کرو۔ آکھ ہاں۔ یار، بھرا دے چینل کوں لائک he کرو۔ سبسکرائب ہی کرو۔ سبسکرائب ہی کرو۔ ہاں۔ بندہ سیا جٹ جیسا۔ صحیح ہے، کوئی مسئلہ نہیں۔ سبسکرائب کرو۔ سبسکرائب کرو۔ شیئر کرو۔ شیئر کرو۔ باقی محبت ونڈو۔ اے بھرا کوں جتنی جلدی تھی سکے کو بلندی دے اتے گھن چلو۔ ہاں، میں آسمان تے چاڑھ چلو۔ باقی کر کر ڳالھ، کیا دا پیا میں؟ انشاءاللہ میں کہ جلدی کو بلندی تے چاڑھ لوں۔ ہاں، انشاءاللہ۔ باقی کم شم تساں ݙیکھ گھدے، اڄ ہی اڄ انہیں چھت پاتی ہے، ٹائل پاتی ہے، نال ہی ٹی آر گارڈر سیٹ کیتے ہیں، تے اڄ اے سسٹم ہے۔ تے ٻاہر گارا بݨیا پئے، ہݨ اے کم روٹی توں بعد سٹارٹ کریسو یا پہلے؟ ݙیکھ نا، اے خالی مزدور سدھے تھیندے ودو، سدھے تھیسو تاں میں تاں حاضر ہاں۔ کیونکہ تساں تاں کیتی بیٹھو ٹھیکہ، تساں تاں جلدی جلدی مکاوݨے۔ اساں تاں مکاوݨے۔ تے اساں مزدوریں دے بارے وی سوچو کہ اے وی۔ یار، اساں تاں تیرے نال سے۔ باقی عادت یہ تساں 400 تو چلو، اساں تیرے پچھے ڈانگ چا بیٹھنا، سوٹا چا بیٹھا۔ بالکل سی، ٻہوں ہی نرم ٹھڈے ٹھڈے مستری ہن۔ یعنی کہ وی آئی پی کم کرویندن، نہ مزدور تھکدے تے نہ آپ تھکدن۔ بالکل ایزیلی کم تھیندا پئے، کم ٹھیکہ گھن ٻاہندن تے سکون نال اپݨی مرضی نال کم کریندن ودے۔ تے باقی انشاءاللہ ملسوں تہاکوں شام کوں، جیڑھے ویلے کم فائنل مکا تے ویسوں، ول جمشید صاحب دا آخری دیدار توں کرویسوں تے ول اساں اتھوں روانہ تھیسوں۔ باقی فی الحال واسطے ݙیو اجازت، اللہ حافظ۔ اور فائنلی سویرے 8 بجے دا آیا تے ہݨ ٹائم تھیندا پئے 4 دا، 4 بلکہ 3:30 دا، یعنی کہ 8، 9، 10، 11، 12، 1، 2، 3، 4، 5، 6، 5، 4، 3، یعنی کہ 8 گھنٹے میرے کوں فی الحال اتھاں تھی ڳئے۔ پیریں دی حالت ݙیکھو، گارا پیندے کھڑوں، اتلی پئی تھیندی پئی ہے، باقی ول ملدوں تھوڑی دیر بعد۔